Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هابلي دهان دويلكم دهان دهاديركم عالم زلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا مايكروفون ميديا حدث غنكم كعامن قاعد حنا مساخم نالنا ناي كل شيء عمد مستي نايز فيت سبنا اكال كوينكم كتكتسلو سبسكرايب زي غوركم سبسكرايب غورو لايكن شيرن غيركم نخريو وون بخبرنا نعدمكم باركس زي قبلنا سلست حصر زبنا كاون لعليو جن تن سلست عبيت زين زلوانا قالو اماني الاسفان جيتاچو ردان مجلس هو ملو بزعبا صمدو نسون تايو بدن بغيرنا نغركم هنا زغرم مجلس يوم هو مزلو ያው ንንበይንም ማለት ይባሃደ ሆይንም እንታይ ኮንም خادي ጸለምቲ ታሪክ ተሰሪሕ ለ ጸለምቲ ከዓም ሰማዕተ ብጣዕሚ ዝሕጉስ ዜና ኣሎ ካብ ጸለምቲ ዝሕጉስ ንብሎ ማለት እዩ خالي ሓራ መሬት ዓፋር እውን ዘለዎ ኣሎ بزعب እውን ጽቡቕ ነገር ንሰምዕ ኣለና ኣብ ደቡብ ትግራይ ጽቡቕ ነገር ንሰምዕ ኣለና ናውልኩ ካልኦት እውን ኣለውና እዮም ክሻዕ መጨረሻ ምሳና ጸኒሕኩም ንኽሰምዕዎም እናዓደምና ላይክ ገይርኩም ንኽጅምሩ ከዓምን ሓተኩም ካባኻትኩም ምንም ነገር ዘይውድእ ንህዝብና ግን ዝጠቅም ከመይ ገይሩ ንህዝብና ዝጠቅም ምክንያቱም ብሰፊሑ ንኽሪኦ ዩቱብ ስለ ዝዝርግሖ እንድሕር ላይክ ትገብርዎ ኮይንኩም ህዝብና ንኽሪኦ ፎታውን ጸልአን ንኽሪኦ የድሊ እዩ እዙይ ናውልኩ ባርከስና እውን ህለፍ ሓቢርና ንስማዕ እዩ حرا مريت ويكا عنفارا مريت دلوخم بلو عفار زلو سمعتي هزي فرسو يم زلو عبي زغونة دفئتي زغبر لهم زلو حدا كيدو الناول مصفانو يواقو وما مصفانو ونن انتواقو انتلو يرغفل لو قال اي نگر كعامة بزوح حالوا اي زغبر لهم سلكيف قدر لهم منم نگر قوريو كواس اي يخولو خاطو يخولو اسرن ياولو ومبكا تماريخو تأثر من قد دخوعات النالكا كم زقدم وجه نحلو مسدر جزجبر زنبرة زي سرح الناتو هالو سرنيا هاسو زي خلقالو زنورو زي أمون زي ما عفار زنيهو بتعامل زل على فوق نجار سلا نبر زلنا إيلوم يهولو بزخ قالوا وقت أمي نا عملتو نا بعدهم نا بتجراي يملسوا زي سبعيو هم ملسوا إنان دليو قلنا يلبهم كوينهم زي ملسوا مخانهم كعم كفلت اللو حدا خمزيز مسألة عجب بدل زبصحة أو تمليس كادم باركيد نابغزاخا خبها لي بلون دي بريف زبها للو تاي مادتيو انت مسألة انتلو نمن تايك خيدكا تاي تقبر نيركا هزو خدا انا من تايك حسابكا غيركا بزوح نقر أتصاريخا كاوخا عمى تقومو نايم ملاسو أبا عدون مسنوحو مسيز بخوين مقلاسو مسألة أخوين نقلستلو خنديز أكل عجب كم زنبرة بدن بغيركا أردي خان تنأسا نخل تسلستورحي مروخ زنبرة أو زوزا سلطنا عدي سؤال كان أبغى خاخيد ويك عم سؤال كان أبغى أحد خاتم اللس أي بهالنيو مخنياتهم كتسعر اللو نايم مان ديوم زملس اللو جنزف تعسيوم خسول للو جاسوسات كوينهم ديوم زملس اللو نغنس ألا ديوم تلاقيهم نخالي سرح ديوم تلاقيهم زمس اللو زو كل خسعر اللو نمنتاي حق أنت تندحر اللي هو منم زي فرح نجاري ولا من تزور لخلص زرقف بيلم تزاريبم ناو غزوم يخون تدليم وينا اهادومكم لسلوم سلازي سؤالكا مصيم اللومو قعدحنا مساخم يلكا اتاقيخا على ليلكا بلو خيدونا بدلخم وانت مسا وينا اهادكم تحاوسكم تغادلو ويكا عمنا غزاهم كيدو مبال قرتي ازي سقات يفطر له بفلاي كعمه ازو نايس الاينا بزلع على خونه ميكانايزد اصوارات حيزو نابدوات تግራይ ይጽጋዕ ስለዘሎ ኣብ ዓደም ሓራን ተቀናረገፈ እውን እንተኾነ መጀመርያ ትግራይ ክወቅዕለኒ ትግራይ እንድሕር ወቂዑ ኩሉ ነገር ክቋፅሮ እየ ኤርትራም ይኹን ኣምሓራም ይኹን ኦሮሞም ይኹን ሙሉእ ኢትዮጵያ ክቋፃፀር እየ ዝበደ ዕውድ ሰብ ስለዘሎ እንታይ ከም ዝግበር ይፍለጥን ገንዘብ ከዓም ስኡል ካስለ ዝበተን ዘሎ ገንዘብ ዘይዕድጎ የለን ኢሉ ባዕሉ እውን ኣብይ ኣሕመድ ዝበሎ እዩ እሞ እንታይ እዮም ናይ ልቦም ድዮም ዝመፀሉ እምበር ብጣዕሚ ብዙሓት ካብ ዓፋር ይምለሱ ከም ዘለው بفوتوغرافم بتفعلالي نجرم غيركم تسدلنا لهم بتعامل برتعو كم غيركم نهزبنا تسفى زهب سلازخونه حق النتوز نتسرقا مخوانو نفرلت كعامة نمن كم مخوانو بنس فوتوغراف ناغوركم تسدلنا لهم بتعامينا نمسكن ناولكو نافتو زغط سلكوس لكم سمعتي تلو ناولكو قوس لكم باركس بتعامل زحقوس حدا كاب سلمتي سمعنا لنا أو سلمتي حدا جغنا زنبره
ብዙሕ ግዜ ዝተጋደለ ብዙሕ መስዋዕትነት ብዙሕ ጀግንነት ብዙሕ ዓወታት ዝሓፈሰ ሻለቃ ሓድሽ ዝበሃል ነይሩ እዩ ኣብ TDF ካብቱ ናይ 17 ዓመት ጀሚሩ ድሓረ ከዓ ብተፈላለየ ቦታታት ዝተጋደለ እዩ ነይሩ ግን ተጋጊዩ ናብ ብልጽግና ኸይዱ ኣብ ጸለምቲ ካብቶም ሽቶም ሸፊቶም ዝነበሩ ዝመርሑ ዝነበሩ ንተመኡ ዝነበሩ ሸፋቱ ዝነበረ ሻለቃ ሓድሽ እዩ ሕዚ ግን ናብ ልቡ ተመሊሱ ታሪኽ ሰሪሑ ኣሎ እቲ ታሪኽ ሰርሖ እንታይ እዩ ይመስለኩም ኣብ ጸለምቲ ምስቶም ናይ ጸላኢ ሰራዊት ምስ ናይ ዓብይ ኣሕመድ ጸላዊት ኣብኡ ተዋጊኡ ኣብኡ ዝነበሩ ናይ ጸላእቲ ደምሲሱ ከበድቲ ተጽዋራት እንተይቀረየ ኣብኡ ዝነበረ ኣቃጺሉ ምስ ሰራዊቱ ኮይኑ ማለት እዩ እዞም ዝነበሩ ሕዚ ኣብኡ እንትዋጋእ እንተሎ መስዋዕትነት ከፊሉ ኣሎ ኢሎምዎ ኣለዉ ሻለቃ ሓዱሽ ግን እቶም ዝተረፉ ብጾቱ ግን ተመሊሶም ናብ ዓዶም ናብ TDFም ተሓዊሶም ከም ዘለዉ ተነጊሩና ኣሎ እዚ ናይ ልቢ ምምጽኡ ትፈልጦ ከምዚ እዩ ንድሓር ክምለስ ከም ዘይኽእል ስቑኢሉ ብተናይ ደቡብ እንታይ ኢለኩም ስቑኢሎም ይመጸለዎም ሞን ካብኡ ናብ ሃድኹም ተመለሶ ይትበልዎም ንለለና ምክንያት ስለ ዘለና ኢና ከምኡ ንብል ዘለና እቶም ከምና ሻለቃ ሓዱሽ ሕዚ ገይርዎ ዝኒሄ ግን ክምለስ ከም ዘይኽእል እንታይ ከም ትፈልጡ ሓደ ብዙሕ ወታደር ደምሲሱ እዩ ዓወቱ ሓፊሱ እዩ ካልኣይ ነገር ኣብኡ ዝነበረ ጽዋር ናይ ጸላኢ ከም ዘሎ ዝኽእልዎ ሒዞም ዘይኽእልዎ ከዓ ኣቃጺሎም ከበድቲ ጽዋራት እንተይቀረየ ኣቃጺሎም እዮም ተመሊሶም ዝነው እዚኣቶም ክምለሱ እዮም ናብኡ ኽኢልኩም ተሓስቡ ኣይምለሱን ንምንታይ ብዙሕ ንብረት ኣውዲሞም ብዙሕ ሰራዊት በቲኖም እዮም ናይቲ ጸላኢ እዚኦም ናይ ልቦም እዮም ዝወፁ ዘለዉ ከምዚኦም ዝመሰሉ ዕሊል ኢልካ ተቐቢልካ እንኳዕ ዳሕና መጻኹም ኢልካ ሸሊምካ መበራህትዕ ንኸውን እንዳውም ሽልማት ብሚድያ እውን ቀሪቦም በቃ ብጀግንነት ክጽውዑ ዝግብኦም እዮም ብጀግንነት ከዓ መስዋዕትነት ከፊሉ ኣሎ ዝብል ብጣዕሚ ደስ ዝብል ናይ ሻለቃ ሓዱሽ ንምንታይ ኣብ ዕድሚኡ መጨረሻ ንምንታይ እዩ ታሪኹ ዘባላሹ ዘለና አልና ብዙሕ ተዛሪብናሉ ነርና ኢና ብሰፊሑ ግን ምስ ተጋዳላይ ጀርመን እውን እና ክንድውለሉ እናፈተና ኢና ብዝርዝር ክነምፀልኩም ኢና ዝቕጽል ብዝርዝር ጌርና ንሱ ኣፍቱ ደቡብ ኣብ ጸለምትም ኣብ ምዕራብ ትግራይ እንዲዘሎ ማለት እዩ እዚ እናዋልኩን ኣፍቱ ዝቕጽል ክወስደኩም ሰማዕተይ ዝቕጽል እንትዘለልና ካብተን ዓበይቲ ሓደ ኣማኒኤል ኣሰፋን ጌታቸው ረዳን ንንበይኖም ቃለ መሕተት ተገይሩሎም ኣሎ ብሓደ ሬድዮ ጣብያ ኢት ቃለ መሕተት ተገይሩሎም ግን እንበይኖም ማለት እዩ ያው እቲ አዲስ አበባ ናይ ብልጽግና ኮይኑ ኣማኒኤል ኣሰፋ ዓመ ናይ ውድብ ህወሓት ምክትል ኣቦ ወንበር እዩ ናይ ግዚያዊ ምምሕዳር እውን ምክትል ፕሬዚደንት እዩ ስለዚ ቃለ መሕተት ተገይሩሎ ኣሎ ብዛዕባ እንታይ ጽምቱ ቃለ መሕተት ተገብረ ብዛዕባ ጽምዶ እዩ ስለዚ ጽምዶ ምስ ኤርትራ ጌርኩም ዲኹም ምስ ኤርትራ ኮይንኩም ንኢትዮጵያ ክትወሩ ትዳለዉ ኣለኹም ንፋኖ እውን ትሕግዙ ኣለኹም ይበሃል ኣሎ ከመይ እዩ ኢሉ ሬድዮ ፍራንስ ኢንተርናሽናል ናይ ፈረንሳይ ኢንተርናሽናል ሬድዮ ወይ ከዓ ትክክለኛ ስሙ ሬድዮ ፍራንስ ኢንተርናሽናል ቃለ መሕተት ገይሩሎም ኣሎ ንንበይኖም ማለት እዩ ኣማኒኤል ኣሰፋ መጀመርያ ብጌታቸው ረዳ ዝበሎ ክነግረኩም ካብኡ ናብ ኣማኒኤል ክወስደኩም እዩ ጌታቸው ረዳ ዝብል ዘሎ ኩሉ ዓይነት ኣጽዋር ካብ ዝተፈላለየ ዓድታት ዝመጸ ናብ ትግራይ ብኤርትራ ገይሩ ይመጽእ ኣሎ ብዙሕ ሰራዊት ብሓደ ይራኸበሎ ናይ TDFን ናይ ኤርትራ ሰራዊትን ብሓደ ኮይኑ ይመክር ይዘተሎ ንኢትዮጵያ ንምውራር እውን ይዳለሎ ብዙሕ ሸርሕታት ይስርሐሎ እዚ ከዓመ ናይ ውዕል ፕሪቶሪያ ዘጥሕስ ስራሕቲ እዮም ዝሰርሑ ዘለዉ ናይ ኤርትራን ናይ ህወሓትን ጽምዶ እዚ ዓብይ ገበን እዩ ኢሉ ያው ናይ ብዓብይ ኣሕመድ ማለት ጌታቸው ረዳ ማለት ዓብይ ኣሕመድ ማለት እዩ ትግርኛ ተዛራባይ ዓብይ ኣሕመድ ማለት እዩ ንምንታይ ዕሱብ እዩ ባንዳ እዩ ብቮድካ ብሓንቲ ጠርሙዝ ቮድካ ዓዱ ዝሸይጥ እዩ ህዝቡ ዝሸይጥ እዩ ጌታቸው ረዳ ከብዳም እዩ ኣብ ዘርኡኹም ይብቀልኩም ዝመስለ ዘብል እዩ ዘሕፍር ዘርኢ እዩ እዚ ናይ ባዕሉ ይዛረብ ዘሎ ዘሕፍር ንዘርኡ ብምሉኡ ዘሕፍር ማለት እዩ ጌታቸው ረዳ ንምንታይ ትዝኹለይ ጀኖሳይድ ዝፈጸመልካ ትዝኹለይ ዓገበን በደልን ዝፈጸመልካ ንኽቐትለካ ዝኹለይ ዘባረካ ዝነበረ ናይ ማን ጸላኢኻ እንድሕር ኮይኑ
بخبرك تعاسيبك تمشون بدي سبب انتخون تلقيه أو شراتن كرز زخيل كم لبي ون فودكا الكل قات كهبن زخيل كشعز موجود تنفيح خم بامبولا شعز موجود الناس تخون نولعه مماتي عشاني إلو تاريخ زبالاشو سلزخونه انت عايز بالزلو زسرح زلو صمدو ناي تقرأي ناي إرتران كخون زي يقبقو كوجز يقبقو أيو سناي وصع عدي صمدو فطيرهم حشكرنا نتلاأخن هونو يوم السرح زلو زبل جيتاچو ردا تزاري ولا بتقارني عام سمعتي زوناي ودب حوحت مكتل ابو ومبرن ناي غزياو محدار مكتل بريزيدنت زغونه امانيل اسفا خعامه ملسي نو هيولو ني راديو فرانس انترناشونال صمدو فطيركم ديكم مس ايرتراي لومو ودب حوحتن ناي إرترا منجستن كشع هذه زجورو صمدو يلن وج اندهر تفطيرو جن بدم بجركم سمعوني وج اندهر تجميرو جن نبعلتنا إرترا نبعلا فتقول إنه أنا حنون نبعلنا هنبل صمدو هنفطرينا بقول عيسى زاريو وج اندهر تلعيلو وحن العريلة بحدا وين أين حنواجا يزلزل يجيلو صمدو هنفطرينا زي ندحر نقدم زبلا يكونن تجراي مس زواصعه نزوز مص زلو غاشاو حج كتكالخللو تخيل اندحر تغنيو انكون مس إرترا مس مانم من تخونه نسرحينا مخنياتهم هذه عبي احمد ناي وعل بريتوريا افريسو كله اوعل بريتوريا خغبر زيبلو يغبرلو تقاومتي يسلطنلو اتخو مرسئيه لزنبره غزات ايملسن باجت تግራይ كلكللو نداده خلكلنا ايو عصوان كبان أتي إذنه قرش زبها بتقرأ يلن كل نجار يقبل له كاوزي حالي فجن وجن خفت بزح أصواراتن بزح خبرتي أصواراتن زحازو مكانايزد سراويت ترى تسمع زي فلت قطري ناب تقرأ دوباتي سجع له أزين تتصجع جن قاحن هرب لنا بتقرأ مس إرترا تسامدنا كنا تفوقنا مغنياتهم نخلتنا عبي حدا جايو لتقرأ ترى حيكون إن إرتراون حدا جالس لزغونه ناي عبي أحمد طور خلتنا حبايرنا صمد فطيرنا كنت فوقنا إلو تزاري ولا بتعمي مرر قبجج زباليو بزعبا زيون بسفحو مس غاشا انكاب مقاله قصيرنا لنا بعلتم بلسانم بنم غيرنا نسمعكم من سمعتي بلسانم ياكم تدخل شع نغورو سلك دولنا نحنا انت كنا نزارب نسارهم خزاربو نحنا نحتت تحتكم ياو زي كان لكم تحتوا نابانا تسدلنا نسخ عامنا اتم كن حتم تدالينا لنا مو افت زقصل نسخ نمسلكم هنا نهز جن او زي على الناس سمعتي صبغوا يسمعنا صبغ نجر نخون لكم ان نتمنخو دهن وعل دهن درو تشاو